بسم الله على بركة الله. نحاولوا في هذا الفيديو هذا نديرو تصحيح، نديرو كوريكسيون ديال المهم الامتحان الوطني ديال 2010 الدورة الاستدراكية. ولكن هنا بالنسبة للعلوم الرياضية غير هنا الترجمة بالفرنسية، حيتاش في 2010 مازال ما كانتش اللغة الفرنسية، مازال ما كانش المسلك الدولي. صافي غنديرو هنا الكوريكسيون ديال ليكزيرسيس 1. بالمناسبة المهم إلا عندكم شي اقتراحات ولا شي حاجة واحدة أخرى نديرو لا كوريكسيون مرحبا. دونك ليكزيرسيس 1 شنو عندنا فيه؟ ليكزيرسيس 1 ديال لي ستركتور الجبريك. طبعا لي ستركتور الجبريك ولي ماتريس. اون غابيل، شوف هنا بالنسبة فين ما شفتو هادي اللي دايرة هنا بحال مربع ولا مستطيل، هادي راه كاين هنا اغ اللي كاينة هنا المجموعة اغ. دونك اون غابيل كو ام l'ensemble des matrices carrées à coefficient réel, ça fait menu de la loi plus et la multiplication est un anneau unitaire non commutatif. On considère l'ensemble E, l'ensemble des matrices, des matrices à deux, tel que X appartient à R. السؤال الأول, première question, montrer que E est une partie stable l'ensemble des matrices carrées à coefficient réel. أنا كتبت هنا لا كيسيون ديالي صافي، ها هو لونسومبل. دونك كيما قلت لكم ديك الكروا ديروا فيها ديك الكارو عفوا ديروا فيه اغ ولونسومبل اغ، هذا هو المقصود به. مونطري كو او ايت اون بارتي ستابل دو ام 3. شنو كنقصد بون بارتي ستابل؟ دونك الى سي اون برون واحد لونسومبل موني دون لوا، la loi étoile, ça fait une loi de composition interne, ça fait étoile est une loi de composition interne, loi de composition interne, ça fait S tel que ES inclus dans E, ça fait S inclus dans E. Donc, il est un muni d'une loi, ADA est un ensemble muni d'une loi de composition interne étoile, et S inclus dans E. On dit que S est une partie, ouais, est une partie stable de E muni de la loi étoile, si seulement si, c'est-à-dire il y a l'équivalence ici, si seulement si, quel que soit x, y appartient à S, on a x étoile y appartient à S. D'accord? Donc, حنا لا بارتي ديالنا اس اللي عندنا شنو هو او شنو هو او اللي عندنا حنا في هذه الحاله؟ هو لونسومبل دي ماتريس كاري ا كوفيسيون ريال. صافي ماتريس كاري 3 لين 3 كولون. دونك هذا هو لونسومبل ديالنا الكبير اللي عندنا. شكون لا بارتي اس اللي عندنا؟ هذا صافي. وشنو هي لا لوا اللي عندي هنا؟ هي لا ملتيبليكاسيون. صافي هي لا ملتيبليكاسيون. صافي مونطري كو او est une partie stable de M3R. دونك نحاولوا نمشيو نمونطريو هذا الشيء هذا. شنو غندير؟ بعدا عندي هاد او راه سي ايفيدون او هاد لا بارتي هادي راها كاينه في ار. صافي كاينه في عفوا ماشي في ار، في لونسومبل دي ماتريس ا كوفيسيون ريال. صافي كاينه في هاد لونسومبل هذا. علاش؟ او هما لونسومبل دي ماتريس اللي عندي هنا تيل كو اكس ابارتيان ار. هذا هو لونسومبل كبير. هنا راه هادي كاين. من بعد غنمشي نشوف واش اي اليمون quel que soit x غنشوف جوج لي زيليمون كاين تما هنا، واش الا كانوا واش البرودوي ديال هاد جوج ديال لي زيليمون واش ابارتيان لاس. دونك شنو غندير؟ ناخذ soit par exemple deux éléments appartiennent à eux, soit A et B, deux éléments
de E. Alors, il a qu'un juge des éléments ديال E, شنو غيكون عندنا؟ Alors, il existe X. Donc, alors, je peux écrire comme ça. Alors, A peut s'écrire sous cette forme. C'est A de X. Et B va s'écrire sous la forme que B de X avec X, Y, X et Y sont deux réels. Ça fait X et Y appartient à R. Ça fait X et Y appartient à R. Autrement dit, AX A غتكتب على هذا الشكل. اي اليمون كينتمي ل او راه كيتكتب على هذا الشكل. دونك غتكتب على هذا الشكل هذا سي 1 اكس اكس كاري 0 1 2 اكس 0 0 1 et B va s'écrire sous cette forme c'est 1 غير في بلاصه اكس. لا هنا دونك غندير ايكغيك وحده اكس وحده ايكغيك صافي وحده اكس وحده ايكغيك ما يكونش نفس الاكس. دونك هنا في بلاصه اكس غتكون ايكغيك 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 كاري 0 1 2 ايكغيك 0 0 1 صافي. دونك مزيان. دونك حنا باش تكون دابا ستابل شنو قلنا ها حنا خدينا جوج لي زيليمون من لابارتي ديالنا. شنو هي جوج ديال لي زيليمون من او. دونك خصني نشوف واش او موني اش من لوا. دونك هنا باش اش من لوا هنا خدامين في الاول هنا دونك برودوي. دونك خصني نشوف هاد لي برودوي ديال لي ماتريس واش ممكن يتكتب على هاد الشكل هذا صافي على هاد الشكل. دونك ا فوا بي سي 1 اكس اكس كاري 0 1 2 x 0 0 1 fois 1 y y carré 0 1 2 y 0 0 1. Donc خصني نحسب هذا البرودوي نشوف واش هذا البرودوي هذا est-ce qu'il va s'écrire sous la forme de 1 1 1 dans la diagonale et les 0 ici et ce qu'il y a ici par exemple il va s'écrire sous x مثلا تكون عندي هنا x. المهم شي حاجه هنا جوج سي 2 multiplié par ce qu'il y a ici et ici في هاد البلاصه هادي خص داكشي اللي غيكون هنا هو خص يكون هنا ولكن على بويسونس 2. حنا نحسبوا البرودوي ما علينا. دونك غتكون هادي برودوي ديال لي ماتريس هاد لا لين في هاد لا كولون هو هاد الكويفيسيون هذا. دونك شنو هي هاد لا لين واحد في واحد هنا غتعطينا كلها زيرويات دونك غتكون 1 اوكي. هاد لا لين في هاد لا كولون دونك صافي cette ligne multipliée par cette colonne donc 1 fois 0 0 fois 1 et 0 fois 2y donc غتعطينا 0. هاد لا لين في هاد لا كولون دونك 1 fois 0 0 fois 0 كلشي غيعطينا 0. دونك عاد يلا عاوتاني الثانيه لا دوزيام ليني. دونك لا دوزيام لين multipliée par la première colonne x fois 1 c'est x plus 1 fois y c'est y 0 fois 0 c'est 0. Deuxième ligne deuxième colonne. Donc x fois 0 0 1 fois 1 c'est 1 0 fois 2y c'est 0. Troisième ligne deuxième ligne troisième colonne. Donc x fois 0 0 1 fois 0 0 0 fois 1 0 donc هنا تكون عندنا 0. مزيان. دونك مازال عاوتاني اخر وحده شنو عندنا هنايا هنا x بلس. دونك عندنا troisième ligne première
colonne. Donc x fois 1, c'est x carré. Ça fait. عندنا هنا جوج x باش ما نغلطوش. جوج x في y صافي. هاد لا ليني هادي فهادي جوج اكس y زائد بلوس دوز اكس y بلوس حيتاش لا تروازيام ليني بلوس لا تروازيام لين في بروميير كولون. دونك هادي في هادي هادي في هادي هادي في هادي بلوس y كاري. دونك عاوتاني هنا تروازيام ليني في دوزيام كولون. هنا غير ما نغلطوش في الحساب وصافي. اكس كاري فوا زيرو زيرو. دونك هنا غتجيني جوج اكس في ان هي جوج اكس، ان في جوج y زائد جوج y. اخر حاجه تروازيام ليني في تروازيام كولون اكس كاري في زيرو زيرو جوج اكس في زيرو زيرو غتبقى لي واحد في واحد. دونك هنا غتكون ان زيرو زيرو. هنا غتكون x plus y 1 0. هادي شنو هي ايدونتيتي ريماركابل نيميرو 3 نيميرو 1. دونك سي x plus y au carré. هادي سي 2 فاكتور x plus y وهنا غتبقى 1 صافي. اور عندنا اكس و ايكغيك فين كاينين؟ كاينين في ار. اور اكس appartient à R et y appartient à R. Ça fait. Et R muni de la loi plus est un groupe. حنا نحتاجو هنا غير جروب صافي بلا ما نقولو كور صافي est un groupe. Donc x plus y appartient à R aussi. Ça fait appartient à R aussi. Alors, on pose par exemple M ou la x, y, donc Z. On pose Z égale x plus y. Donc avec Z qui appartient à R, on a A fois B égale, شنو غيولي كيساوي؟ هي 1 c'est 1 x plus y درنا هي Z. donc غتكون Z x plus y au carré. donc غتكون هنا Z au carré. هنا غتكون 0 1. عندي هنا 2 فاكتور x plus y. x plus y c'est quoi؟ هي Z. سميها اللي بغيتي. اخر وحده غتبقى لنا 0 0 1 avec Z appartient à R. donc كيفاش شنو لقينا A ملتيبليي باغ B كيتكتب على هاد لا فورم، وشنو هما اللي كيتكتبوا على هاد لا فورم ابارتيان لاش؟ صافي كاع اللي كيتكتبوا على هاد لا فورم ها هما tous les matrices qui s'écrivent sous cette forme appartiennent à l'ensemble E. c'est 1 صافي 1 1 هنا Z هنا X عادي. المهم هاد لو نومبر اللي غيكون هنا خصو يكون appartient R. X carré donc هنا Z carré هنا 2X هنا 2Z. جو ميكسكوز حيت علاش هانتوما هنا جوج هاد X زائد Y هي Z صافي. وفي هاد لا ديرنيير كولون 0 0 1 افيك هاد هنا كاين X appartient à R avec Z هنا appartient à R. donc A fois B appartient à E. D'accord? A fois B appartient à E. Ainsi
E est une partie stable. C'est une partie stable de l'ensemble des matrices carrées à coefficients réels. Ça fait? احنا جاوبنا على السؤال الأول. Première question, جاوبنا عليها. La deuxième question. Deuxième question. Deuxième question A. قالوا لنا هنا montrer que l'application phi qui a à un nombre réel x associé la matrice M de x. Donc هذا أولا نكتبوا هذا l'application ديالنا. Donc phi. دونك شنو قلنا في منين غادا هنا قلت لكم هذه دائما نردوها ار صافي. L'application qui a à tout nombre réel x, on associe la matrice M de x. Ou غادا من R menu de la loi plus vers E menu de la loi produit. Donc phi غادا من R menu de la loi plus vers E menu de la loi de la multiplication. Ok. Pour tout x, phi de x égale m de x. Ça fait phi de x égale m de x. هذه هي l'application ديالنا. La question montrer que phi est un isomorphisme. Est un isomorphisme. Ça fait montrer que phi est un isomorphisme. Donc باش يكونوا isomorphisme خصنا بعدا نمونطريو. دونك انا خصنا نمونطريو. ها كيفاش غتكون الخدمه على هاد لا كيسيون. Premièrement خصنا شنو هو isomorphisme. Isomorphisme هو morphisme plus bijective. صافي. شوف هنا كاين اللي كيسميه مورفيزم، كاين شي مرات كنقولوا مورفيزم وكاين اللي كيسميه اومومورفيزم. مورفيزم صافي. عنده جسم يا اما مورفيزم ولا اومومورفيزم راهم نفس الحاجه صافي. زائد بيجيكتيف. دونك خصنا اولا نبينو هذا ايتا مورفيزم ومن بعد نبينو بيجيكتيف. انا غير باش نديرو ليكسبليكاسيون باش دونك اولا خصنا نبينو montrer que phi est un homomorphisme. Homomorphisme ولا مورفيزم. صافي. شنو معناتها سيتادير quel que soit x, y appartient à R carré, quel que soit x, y appartient à R carré, خصنا نبينو بأن phi de x plus y plus شو لا لوا هنا c'est plus. ok. كنقولوا en général bon شي ورقة هنايا ملي كنهضروا اون جينيرال على مورفيزم دو جروب. مثلا الا كان عندي واحد لابليكاسيون غادا من واحد لونسومبل او مينو دو لا لوا ايطوار فيغ ان اونسومبل اف مثلا مينو دو لا لوا تي واحد لا لوا. المهم غنديرو هاد لا نوطاسيون
كنقول في ايتامورفيزم مورفيزم ولا اومومورفيزم راه نفس السميه سي سولومون سي quel que soit x y appartient à e شنو عندنا في de x étoile e égale في de x t في de y داكور هاد صافي متفقين علاش باسكو اكس و ايكغيك فين كاينين اكس و ايكغيك كاين في لونسومبل او شنو هو لا لوا اللي لوا دو كومبوزيسيون انترن ديالو هي ايطوال في دو اكس فين كاينه في لونسومبل اف وشنو هي لا لوا اللي عنده هنا هي تي دونك الا تحققت هذه دونك هنا اكس و ايكغيك كاينين في اف دونك خصهم شنو خصو يساوي في دو اكس هنا في دو ايكغيك ولكن شنو هي لا لوا في منين غادي من بلوس شنو هي لا لوا دو او هاد في دو اكس و في دو ايكغيك فين كاينين في او شنو هي لا لوا دونك خصها تكون برودوي هادشي اللي خصنا نمونطري دونك باش بعدا يكون مورفيزم دونك جو دوا فيكسي دابور دو زيليمون دون ار soit x et y, deux éléments dans R, on a phi de x plus y égale شنو هي phi de x هذه راه بحال هاد القضيه هذه راه بحال phi de x ايكال ام دو اكس اذا هنا عندي هنا اكس غتقول لي عندي الا كانت عندنا اكس بلس ايكغيك غتساوي هي ام اكس بلس ايكغيك صافي دونك ام دو اكس بلس ايكغيك بون سميناها ام ماشي مشكل سميناهم ا بي وهذه في دو اكس بلس ايكغيك غنجي نعوضهم هنايا هي ان هنا عندي هنا اكس كاينه هنا اكس درنا هنا اكس دونك هنا غتكون اكس بلس ايكغيك غتكون هنا عندي هنا اكس بلس ايكغيك داكور هنا اكس كاري بلس اكس بلس ايكغيك لو تو او كاري 0 1 2 فاكتور اكس بلس ايكغيك na 0, 0, 1. Ça fait. Or, donc ممكن نكملو هنايا هاد اكس بلس ايكغيك وهادي حيت ديروا البال هاد اكس بلس ايكغيك 1 0 اكس كاري كنا سبق لينا شفناها من قبل فين شفناها هي اكس بلس ايكغيك كاري 2 فاكتور اكس بلس ايكغيك اذا شنو هي بحال الا راها ا فوا بي صافي دونك هادي راه سبق لينا شفناها غنكتبها هنا هادي راه سبق لينا ها هي وشنو هي ا فوا بي سي ا ملتيبلي بار بي ا fois B. Ça fait donc tu égales A fois B. شنو هي A؟ شنو هي A؟ دونك غنرجع لهنا غنكمل هنا صافي شنو هي A؟ A هي 1 x x كاري 0 1 2 x 0 0 1 صافي هذه هي A انا غير نوضهم هنا هي 1 x كاري x x carré 0, 1, 2x, 0, 0, 1 fois B. B, c'est quoi B? C'est 1y, B, 1, y carré, 0, 1, 2y, 0, 0, 1. Ça fait donc 0, 1, y carré,
0, 1, 2y, 0, 0, 1. Donc, وشنو هي هذه 1 x carré 0 0 شنو هي هذه هي في دو x فوا في دو y هذه في ديال y صافي حيتاش في ديال x في دو x شنو هي m دو x m دو x شنو هي 1 x كاري هذه التسميه وصافي 1 x كاري 0 1 2 x 0 0 دونك غتكون في ديال x هي هذه وفي ديال y فين ما شفتي x عوضو ب y داكور donc quel que soit x y appartient à r carré phi de x plus y égale phi de x fois phi de y. On a fait partir de x plus y jusqu'au phi de x fois phi de y. D'où phi est un morphisme de R plus vers E minus de la loi produit. دونك مونطرينا بلي راه مورفيزم شنو مازال خصنا نمونطريو بيجيكتيف باش نمونطريو بيجيكتيف خصنا مونطريو اون دوا مونطري كو في اي انجيكتيف اي في اي سورجيكتيف دونك هنا غندير مونطرون montrer que phi est bijective. D'abord, montrer que phi est injective. C'est-à-dire, quel que soit x, y appartient à R tel que phi de x égale phi de y, cela implique que x égale y. هذه هي تمونطري هذه هي انجيكتيف دونك هادشي اللي خصنا نمونطريو دونك d'abord je dois fixer deux éléments dans R soit x et y, deux éléments dans R tels que phi de x égale phi de y. فيكسيت جوج لي زيليمون تيل كو في دو اكس كتساوي في دو ايكغيك غنشوف واش اكس كتساوي ايكغيك في دو اكس ايكال في دو ايكغيك implique que m de x égale m de y. صافي دونك شنو هي m de x m de x هي 1 x carré 0 1 x carré 0 1 2x 0 0 1 égale m de y هي m de x غير نعوضو ب y donc 1 y carré 0 1 2y 1 0 0 جوج ديال لي ماتريس متساويين يعني لي كويفيسيون ديالهم خصهم يكونوا متساويين اوكي جوج ليك دونك ها هي واحد كتساوي واحد زيرو كيساوي زيرو دونك غتكون هنا هذا مع اللي قبالتو لي اون فاس ديالو دونك اكس تساوي ايكغيك اكس كاري ايكال ايكغيك كاري وغتكون هنا 2 اكس ايكال 2 ايكغيك donc ها هي x égale cela implique que x égale y
alors, quel que soit x, y appartient à R carré, tel que phi de x égale phi de y, cela implique que x égale y, d'où phi est injective. Phi est injective. شنو مازال؟ مازال خصنا surjective. Montrer que phi est surjective pour montrer que f est surjective, cela revient à montrer que quel que soit un élément de l'ensemble de départ, de l'ensemble d'arrivée, d'accord? Donc, شنو هو l'ensemble d'arrivée هنا فين خدامين؟ هو l'ensemble d'arrivée. Quel que soit اي élément كاين في E، يعني اي élément ديال E كيفاش كيتكتب؟ هو هذا l'ensemble هذا راه عنده il existe un antécédent. Donc, quel que soit y ولا ما نسميوه quel que soit y appartient l'âge E, il existe x appartient à R tel que y égale phi de x. هذه هي injective. soit غناخدو واحد l'élément في l'ensemble E soit المهم هنا خدامين بلي ماتريس soit y appartient à E. Ça fait soit y appartient à E. Donc كيفاش كيتكتب هذا l'ensemble اصلا الا كان عندنا ان élément في E كيفاش كيتكتب؟ كيتكتب على هذا الشكل. Donc il existe, cela implique qu'il existe x appartient à R tel que y égale m de x. C'est-à-dire, il existe x appartient à R tel que y. شنو هي m de x؟ هي هنا في الأول هي phi de x. صافي؟ phi de x. Donc, quel que soit y appartient à E, il existe x appartient à R tel que y égale phi de x. D'où phi est surjective. Donc, شنو عندنا هنايا؟ phi comme conclusion عندنا phi est un morphisme ولا homomorphisme. راه تنقولها وتنعاودها شحال من مره. مورفيزم راه هو اومومورفيزم ما يتخال عندك تمشيو تقولوا حيتاش راه ملي غتمشيو تقلبوا راه كاين اومومورفيزم كاين اوميومورفيزم ما غتشوفوش دابا. صافي اومومورفيزم صافي في est un morphisme دونك هنا بعدا بينا راه هنا هذا بينا راه سورجيكتيف بينا راه انجيكتيف اذا راه كي دايره في اي بيجيكتيف دونك هذا في est un morphisme net et bijectif de R plus vers E. Donc, conclusion, phi est un isomorphisme, est un isomorphisme de R plus, est un isomorphisme de R plus dans
E. D'accord. هذا باش نمونطريو على راه ايزومورفيزم. ومن بعد ندوزو السؤال اللي من بعد اللي هو on déduire que E est un groupe commutatif. Question B. On déduire que E est un groupe commutatif. Donc, اش كنعرفو هنا كاين قواعد عاوتاني خصنا نكونو عارفينهم. الا كان دونك باش يكون عندنا جروب خصو يكون كيفيريفي، خصو يكون اسوسياتيف، اسوسياتيفيتي. من بعد كاين élément neutre. Élément neutre de symétrie. Chaque élément a le symétrie ديالو. Ça fait. وهنا قالوا لنا groupe commutatif. Donc خصنا نزيدو la commutativité. مزيان. هذا باش يفيريفي لنا الجروب. ديالنا. عندنا هنا دابا كنعرفو سي اف مثلا سي اف ولا سي في. نحاولو نكتبوهم هنا. غناخدو اف غادي من او ميني دو لا روا ايطوال vers F muni de la loi مثلا T. Ça fait avec F isomorphisme. C'est un isomorphisme. Isomorphisme. Avec F et isomorphisme. Donc, si c'est étoile, هادو خصنا نكونو عارفينهم. C'est étoile et associative dans E, muni de la loi étoile, alors T غتكون T اللي هي هادي صافي راه غتكون associative dans F صافي dans F. إلا ما كانش ايزومورفيزم كنقولوا dans F de E، ولكن حيتاش ايزومورفيزم F de E راه هي F صافي. هذه الأولى إلا كانت associative. ثانيا إلا كان سي E هو ليليمون نوتر de l'élément neutre de E, de étoile dans E, alors F de E هو l'élément neutre de la loi T dans F. Si X هو symétrie X prime هادو خصنا نكونو عارفينهم symétrie de X dans symétrie de X dans E
muni de la loi étoile, alors f de x prime, donc de même symétrie, هو symétrie symétrie de x de f de x dans h dans f muni de la loi de t. صافي هادو اللي خصنا. دابا حنا كاين لي زومورفيزم، كاين اف دو، خصنا غير هنا في الاول خصنا نديرو شي جروب اللي نكونوا عارفين ليليمون نوتر ديالو هادي. شنو غنمشيو ناخدو؟ Nous savons que R muni de la loi plus est un groupe commutatif. راه est encore كاع est un groupe commutatif. Donc غنشوفو est un groupe commutatif. Puisque donc غنمشي نفيريفي هادو واش كاينين. إلا كان groupe commutatif donc كي دايره بلس، donc شنو عندي هنا؟ بلس اي associative, la loi plus, loi de composite associative, associative dans R plus. Ça fait, il a كانت associative. عندنا plus c'est une loi associative. Et phi est un isomorphisme. Isomorphisme de R plus dans E muni de la loi multiplication. Ça fait, donc هذا est un isomorphisme. donc شنو عندي؟ ها هو راه isomorphisme من E ل F. صافي، وعندك لا لوا اسوسياتيف. اذا كخوا حتى هي غتكون donc la multiplication est associative dans E. شنو عندنا؟ عندنا عاوتاني شنو هو لي زيرو اي شنو زيرو هو ليليمون نوتر اي ليليمون neutre de R plus. Donc عاود حيتاش في راه est un isomorphisme donc مباشرة في دو زيرو. إلا حسبتي في دو زيرو هي لا ماتريس 1 0 0. غنجيو هنا نحسبو في زيرو. في زيرو هي ام زيرو دونك هنا زيرو زيرو. هادي زيرو غتبقى لك غير لا ماتريس في الدياغونال ديالها غيكونو غير الوحدات. صافي 0 1 0 0 0 1 et l'élément neutre est l'élément neutre de la loi H, la loi de composition, هذه la multiplication dans E. Symétrie. شنو هو لو symétrie هنا؟ soit X appartient à R. Donc, le symétrie de X
est moins x. Donc, phi de moins x est le symétrie de phi de x dans E. D'accord? واخر حاجه بقات لينا هي شنو قلنا سيميتري وبقات لينا هنايا كوميتاتيف بويسكو R plus est un groupe commutatif et phi est un isomorphisme de R plus vers la dent E muni de la loi de la multiplication, alors E est un groupe commutatif. صافي ممكن مثلا هنا كاين فيكم اللي ممكن يجي يكتب هذه ولكن المهم خص تقول علاش يعني جروب علاش ها انت فيريفيتي سيميتري لاسوسياتيفيتي ليليمون نوتر خديتي لوا دو كومبوزيسيون انتيغرا لا مولتيبليكاسيون حيت راه قلنا قبيله لا ستابيليتي ديالها دونك هنا كنوليو دوينا على الجروب ها حنا بينا جروب كوميتاتيف وها لو سيميتري ديالو وحنا جاوبنا على السؤال اللي عندنا. Question C. قالوا لنا في la question C pour tout réel x déterminer m-1 de x l'inverse de la matrice m de x. L'inverse. Pour tout réel x déterminer m-1 de x l'inverse de la matrice m de x. Ça fait l'inverse de la matrice m de x. غنردو البال انا ندير واحد الرابط. شنو هي في ديالنا في غادي من l'ensemble des réels muni de la loi plus vers l'ensemble E muni de la loi E muni de la loi produit avec pour tout x عندنا phi de x égale m de x. هنا خصنا نردو البال هنا هاد ام موان زان شنو المقصود بها شنو هو لانفيرس ديال هادي يعني لانفيرس ديال هادي وشنو كنقصدو هنا بلانفيرس هو لو سيميتري ديالو صافي هنا كنقصد بلانفيرس هو لو سيميتري وحنا اش كنعرفو لو سيميتري ديال هذا عنده علاقه بهادي حيت اش هانتوما شنو هو اي اليمون هنا شنو هو لو سيميتري ديالو هو في دو موان اكس دونك soit x appartient à R. Alors,
Alors, moins x est le symétrie de x dans R muni de la loi plus. ردوا البال هنا لو كانت لا لوا مبدله حيتاش لو كانت لا لوا برودوي راه ماشي السيمتري ديالو غيكون كيساوي ناقص اكس. كنعرفوا بان شنو العلاقه بيناتهم خصني ندير ملي نابليكي عليهم لا لوا خصهم يعطيوني ليليمون نوتر صافي. Ainsi là donc le symétrie de phi de x كنقلب على لو سيميتري ديال ليليمون كاين هنا صافي. لي زيليمون اللي كاين هنا هما لي phi de x. Le symétrie de phi de x dans E et c'est quoi? C'est phi de moins x حيت phi est un isomorphisme وراه قلناها هنا قبيله. ها هي صافي. phi de moins x c'est-à-dire phi de moins x égale quoi? Cm de moins x. Autrement dit, m moins 1 de x, il y a m de moins x. Alors, m moins 1 de x, إلا بغينا تنحسبوها غنرجعو لهنايا غنعوض غتكون عندي هنا 1 غنحسب m moins 1 de x هنا x غتولي هنا moins x اوكي. هنا x كاري غتجينا هنا موان دونك غتجينا هنا موان غتبقى x كاري حيتاش الموان مع الكاري غتبقى 0 1 moins 2x 0 0 1. هذا هو الانفيرس ديال لا ماتريس ديالنا. لا ما تمشيو ديروا دوك الطرق الاخرين. هذه لا كيسيون سي دونك دي لا كيسيون دي هي résoudre dans l'ensemble E l'équation a à la puissance 5x égale à b où a égale m2 et b égale m12 يعني غنعوضوها بجوج و غنعوضو x بجوج وفي واحد الحالة غنعوضو b هي m12. هو قالوا لنا هنا a à la puissance 5 هي a fois a fois a fois a fois a. صافي. Donc بالنسبة لا ريزولوسيون غنديرها بعدا premièrement soit x appartient à E. Ça fait, il a qu'un x appartient à E. Donc x غيتكتب على هذا الشكل m de x حيتاش لي زيليمون ديال E كاملين هما اللي كيتكتبوا على هذا الشكل. هي m de x tel que x appartient à R. D'accord? Donc, si puisque phi est un isomorphisme
isomorphisme, isomorphisme de R plus vers E, alors phi moins 1 aussi est un isomorphisme, de, ولكن دابا إلا كان في من R plus ل E croix, donc عندنا phi moins 1 غيكون من E vers R plus. Donc la résolution de l'équation, donc on a l'équation là, a à la puissance 5, a à la puissance 5, a à la puissance 5 multiplié par x égale à b. Avec a, il y a m2, au b, il y a m12. Donc x, je réconne, هو a, هذا a راه m, donc راه inversible. غتكون عندنا donc هي m5 moins 5 حيت اش هو انا ايطان ايزومورفيزم فوا b اللي هي donc هي m moins 1 m moins 1 ديال اش ديال 12 ديال a ديال 2 جو ميكسكوز b هي ديال 12 و m moins 1 ديال x سبق لينا حددناه m moins 1 ديال x شنو هو m ديال ناقص x صافي m moins 1 de x c'est m de moins x donc هي m هنا على puissance 5 هي m de moins 2 تكون le tout à la puissance 5 هنا m12 fois m12 وهذه بالكالكول ما ندير كالكول ديال وحده والكماله غتكملوها نتوما donc هي m ديال moins 2 à la puissance 4 fois m de moins 2 fois m de 12 ok m à la puissance 4 هذه moins 2 m de 12 fois m de 12 donc ممكن نديرو هي moins 2 plus 12 صافي حيتاش هاد في راه ايطان ايزومورفيزم الا كان ايزومورفيزم دونك راه ايطان مورفيزم وبالتالي هاد m غادي من ال e donc ممكن ندير moins 2 plus 12 donc هي 10 fois m de 10 نفس الطريقه غتعاودوا على هادو وغتبقى لك هنا في التالي m de 2 4 في ناقص جوج هي ناقص 8 زائد 10 هي 12 صافي دو اس هي m2 اوكي هذا هو لي سوليسيون ديال ليكواسيون ديالنا dernière question troisième question montrez que l'ensemble F l'ensemble des matrices M ln de x avec x appartient à R étoile plus. علاش ln domaine de définition هي R étoile plus est un sous-groupe de E. Ça fait est un sous-groupe de E. Est un sous-groupe de E. Donc باش نمونطريو بلي راه sous-groupe باش نمونطريو دونك باش شنو هي هاد دونك سوا باش نديرو شي سوا جي
هذا est un groupe. باش كنمونطريو السو جروب هذا G est un groupe et H est une partie de G. On dit que H muni de la loi ديال G est un sous-groupe de G est un sous-groupe de G si seulement c'est H différent de l'ensemble vide. D'accord? H différent de l'ensemble vide. Et quel que soit X, Y appartient à H, كيكون عندنا X étoile Y moins 1 يكون خصو يكون appartient à H. هذا Y هو le symétrie ديال Y moins 1 c'est le symétrie de Y. D'accord? Donc حنا بغينا نبينو هذا راه سو جروب يعني ميني د لا لوا ديال او لا لوا د او هي لا ملتيبليكاسيون خصني نشوف بعدا واش هذا ديفيرون د لونسومبل فيد اوكي دونك اول حاجه خصنا نشوفو واش ديفيرون د لونسومبل فيد من قبل كنا بينا في الراه ها هي قلنا في الراه قلنا فيد زيرو هو l'élément neutre de E. Ok. Nous savons que phi de 0 وشنو هي phi de 0 هي m de 0 et l'élément neutre de E. Ça fait l'élément neutre de E. Or, شنو هي m de 0 m de 0 شنو هو 0 هو ln de 1 c'est m ln de 1 ça fait 0 c'est ln de 1 donc شنو لاحظنا شنو لقينا هذه m de 0 appartient à f. Ça fait m de 0 appartient ماشي m de 0 فوالا m de 0 هي هذه اللي هي m ln de 1 حتى هي راه حنا كتبناها على هذا الشكل هذا ها هو هذا لونسومبل f هو لونسومبل دي ماتريس اللي كيتكتبوا على هذا الشكل m ln de x avec x est un réel supérieur strictement à 0. دونك شنو عندنا هنا ها هو لو ريال ديالنا هو واحد اوكي هو واحد اذا احنا لقينا m de 0 كينتمي ل f d'où m de 0 différent de l'ensemble vide. الأولى بقات لنا الثانية. دونك ثاني حاجة غنقول سوا A et B يعني غناخدو هنا قلنا كناخدو جوج لي زيليمون في لابارتي ديالنا دونك غنقول سوا A et B deux éléments de f ok deux éléments de f alors A غتكتب على هذا الشكل هذا الا كانت اي اليمون كينتمي ل f خصو يتكتب على هذا الشكل m ln de x دونك A مثلا غتكون كتكتب هي m ln de x et B هي m ln de y avec x et y deux réels avec x et y appartiennent
à R étoile plus. Ça fait appartient à R étoile plus. هذا صافي. إذا حنا شنو باغيين نمشيو نحسبو؟ إلا كانت ب هي ام الان ديال إيكغيك، دونك شنو هو ب موان ان؟ دونك ب موان ان شنو غتكون؟ هي ام دو موان ln de y. صافي ام موان ln de y. صافي. علاش؟ حيت اش كنقولوا هنا ملي كان هذا y هو لو سيميتري دو y فين؟ y موان 1 هو لو سيميتري دو y في جي. حنا شنو هما لو سيميتري؟ يعني شنو هو لو سيميتري ديال بي في او؟ راه دوينا على لو سيميتري، اليمون سيميتري هو ام موان 1. ها هي السيميتري ديالها شنو هي؟ الا كانت عندي هنا اكس السيميتري ديالها هي موان اكس. دونك انا عندي هنا شنو كاين؟ عندي هنا ln دو y السيميتري ديالو هي موان ln دو y. داكور، هذا هو السيميتري ديالو. غنمشي نحسب دابا a فوا b موان 1. a فوا b موان 1. دونك شنو هي؟ سي كوا a سي m ln دو x fois m ln de y. ln de b-1 هي ln de moins y اللي هي هذا خلاص تاع النيزومورفيزم. دونك هو m برودوي هنا، دونك غتكون عندي هنا m ln de x moins ln de y ok. اللي هي m ln de x على y. هذه قاعدة عارفين ln دو x ناقص ln دو y هي ln دو x على y. Or, puisque x appartient à R étoile plus et y appartient à R étoile plus, alors x sur y هيكون حتى هو appartient à R étoile plus. صافي. موجب على موجب راه موجب، قواعد ديال الكوليج. دونك حتى هذا غيكون supérieur strictement à 0. D'où a fois b moins 1 appartient à f. علاش كيتكتب على شكل m ln d'un élément qui est supérieur strictement à 0. Cela veut dire que f est un sous-groupe f muni la loi de la multiplication est un sous-groupe de E. وهنا كنكونوا سالينا كوريكسيون ونشوف بالتوفيق. ولا كانوا شي اقتراحات كما قلت لكم في التصحيح مرحبا.